السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم إن شاء الله هنشوفوا واحد تكست غادي نجاوب على الأسئلة ديالو اللي كانت في الصفحة 136 و 137. بالنسبة للفيديوهات اللي كيتعلقوا بالمستوى الثالث يا إما بميزابخونتيساج أون فرونسي ولا بالرياضيات أو العربية فغتلقاوهم هما مكتوبين عندكم هنا أو غتبقاو تلقاوهم في صندوق الوصف أو في أول تعليق. اليوم ان شاء الله نقراو له التكست نشرحوه نجاوب على الاسئله ديالو. اذا على بركه الله نبداو. الهدف ديالنا لي غان تكست انفورماتيف يعني واحد التكست اللي كيعطينا معلومات لو سور نوتر بلانيت يعني الماء على الكوكب ديالنا اللي هو الارض بلانيت كوكب. لو ريكوفر اون غروند بارتي دو لا سورفاس دو لا تير الماء كيغطي ريكوفر une grande partie qui est واحد الجزء كبير de la surface من المساحه ديال الارض la terre ديما la terre avec t majuscule واخا تكون وسط الجمله فهي كتعني الارض وملي كتكون بالt minuscule فهي كتعني التراب. très bien alors نشوفوا الانواع ديال الماء اللي كاينين في الارض. l'eau salée هو الماء المالح وكاين لو دوس الماء العذب اللي كنشربوه. لو سالي سو تروف اون غروند كونتيتي دون لي مير اي لي زوسيون الماء المالح كيتواجد بكميات كبيره في البحار لي مير لي اي لي زوسيون هما المحيطات. لو دوس الماء العذب سو تروف اون بوتيت كونتيتي دون لي لاك كاين في الوديان les rivières, l'anhar, etc. etc. كتعني الى اخره. l'eau douce est nécessaire à la vie des êtres vivants. l'eau douce, الماء العذب مهم جدا للحياه ديال الكائنات الحيه les êtres vivants هما الكائنات الحيه بحال الانسان الحيوان النبات. mais elle peut se réduire ou devenir polluée. elle peut يعني محتمل se réduire ممكن تنقص ريدوير او دوفونيغ بوليي ولا تولي ملوثة بوليي تصبح ملوثة. il est important de préserver l'eau et d'éviter les mauvais comportements. راه مهم il est important بحال هاد المصطلحات مزيان تحفظو. il est important يعني راه مهم de préserver يعني اننا نحافظو على الماء et d'éviter اننا نتجنبو éviter les mauvais comportements نتجنبو السلوكات الخاطئه mauvais comportements سلوك خاطئ comme le gaspillage et la pollution بحال تضييع الماء او تلويث المياه. alors من بعد ما قرينا التكست نقراو هاد الكلمات نراجعو بعض الاصوات نشوفو اللوسون. Eau recouvre, se trouve, douce, le sang, U, surface, sur, pollution, le sang, le, salé, les, lac, la, elle, pollué, il, pollution, le sang en, grande, en, quantité, dans, océan vivant important comportement je lis et je comprends entour le mot qui correspond au dessin ni هاد الكلمات شنو هي اللي كتعبر على هاد لو ديسان على هاد الصوره هادي او تير كنهضروا على الكوكب كوكب الارض سيال سي لا تير اذا ندوروا عليها. Lis les phrases écrites vraies ou faux. L'eau recouvre une petite surface sur la terre? Non. L'eau recouvre une grande surface. L'axe d'elle. Et d'un goût faux. L'eau douce se trouve en grande quantité? Non. Le texte, l'eau douce se trouve en petite quantité. Il est important de préserver l'eau.
مهم نحافظوا على الماء فغي. Alors, je lis et j'écris. Écris une phrase pour répondre à la question. نكتبوا جملة باش نجاوبوا على هذا السؤال. Pourquoi faut-il préserver l'eau douce? علاش خاصنا نحافظوا على المياه العذبة؟ كاينة في النص l'eau douce. L'eau douce est nécessaire à la vie des êtres vivants. Ra mohim l'hayat dial des êtres vivants. Mohim l'hayat dial الكائنات الحية. ولكن يمكن أنه ينقص ولا يتلوث. Mais elle peut se réduire ou devenir polluée. إذا نكتبوا هاد الجملة هادي. Complète la phrase avec les mots mer, grand, salé, océan. Très bien. L'eau L'eau salée. Ah, qu'est-ce que le texte? L'eau salée se trouve en grande quantité dans les mers et les océans. Ou là, dire les océans et les mers, bhal bhal. Al jumla, qu'est-ce que le texte? L'eau salée, ben, c'est pas le fait de le texte. Radine, je vous l'abso, là. L'eau salée se trouve en grande quantité dans les mers et les océans. إلى هنا آتي إلى نهاية هذا الفيديو. أشكركم على متابعتي والسلام عليكم ورحمة الله.